السلام علیکم دوستو، اے تساں ݙیہدے پئے وے اقبال سئیں تے شاہ جی گوشت تیار کریندے پئے۔ اساں گوشت گھن کے آئے ہاسے تے اڄ اساں بݨیندے پئے ہیں کڑھائی۔ کڑھائی بݨاوݨی ہے تے اے تہاکوں اڄ اساں کڑھائی بݨاوݨ دا طریقہ ݙسݨے، کیونکہ ساݙے کول جیڑھا ہے نا پیاز، ادرک، تھوم، ٹماٹر، مرچ، تھی چکے۔ اے سارا کجھ اوکے تھی چکی ہے۔ ہݨ گوشت کٹیندے پئے سے تے اوں بعد جیڑھا ہے نا اساں تہاکوں ݙکھاوݨے طریقہ کار بھی اے کیڑھے طریقے نال زبردست پکسی تے تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ ماشاءاللہ بھائی، ساݙا گوشت جیڑھا نا اچھے طریقے نال کٹ کر گھدے نے۔ ہݨ جیڑھا نا اڳلا مراحل تہاکوں ݙکھیندے ہیں۔ اے گوشت زبردست کٹنگ تھی ڳئے، اڳلا مراحل۔ گوشت دھو کے نا۔ جی نادر بھائی، اڄ کیا تیار تھیندا پئے؟ اے جی اڄ کڑھائی بݨیندے پئے سے مرغے دی۔ ماشاءاللہ۔ تے ماشاءاللہ پیاز جیڑھے نا شروع تھی ڳئے ہن۔ تے گوشت جو اپݨا ریڈی تھی ڳئے، سارا کجھ مصالحے مصولے ریڈی تھئے پئے۔ تے جیویں پیاز بھن کے تے ولا اپݨے ویوراں کوں ݙکھیندے ہیں بھی کیڑھے طریقے دی اچھی اور بیسٹ کڑھائی پکݨی ہے۔ نادر بھائی، اے مصالحے پیندے پئے ہوندے، ݙسیسو تساں کیا کیا سٹیندے پئے؟ اے بھئی ہلدی پا ݙتی ہے، ہلدی پا ݙتی ہے۔ جی نادر بھائی۔ اے جی ہݨ مصالحے مصولے اپݨا سارے انشاءاللہ پا ݙتے نے، ادرک، تھوم، لہسن، مرچ، ٹماٹر سارا کجھ پا ݙتے، بھی صرف 5 منٹ انتظار کرو، پھر تہانوں ݙکھانے اڳلا پروسیس۔ اے چیک کرو، ماشاءاللہ ماشاءاللہ، کوئی اچھی چیز میرے خیال ہے اڄ بݨاوݨ والی ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ، زبردست نادر بھائی، وی آئی پی بݨدا پئے تے سسٹم میرے خیال ہے اڄ آؤٹ کلاس تھیوݨ والا ہے۔ چنڳیاں میرے خیال ہے اڄ آپاں سارے روٹیاں کھامسوں ماشاءاللہ۔ کیویں نادر بھائی؟ جی ہاں، انشاءاللہ سئیں، اے تہاکوں اڄ اپݨے کھاوݨ پکاوݨ دی پہلے ویڈیو ݙکھیندے پئے ہیں۔ انشاءاللہ بھئی اگر ایں ویڈیو ساکوں چنڳے سبسکرائبر تے لائک ملے تاں اساں ہر ویڈیو جیڑھی بݨاوݨی ہے کھاوݨ پیوݨ دی، انشاءاللہ او وی ݙکھیسوں تہاکوں۔ انشاءاللہ ضرور۔ جی نادر بھائی، کتھاں پڄ ڳئے کم؟ ماشاءاللہ جی، اپݨی کڑھائی تیار تھی ڳئی ہے۔ ماشاءاللہ۔ صرف 5 منٹ۔ کڑھائی اپݨی تیار۔ ماشاءاللہ جی۔ اے تیار کر کے تہاکوں۔ اے جی ݙیکھ سڳدو، کڑھائی زبردست تیار تھی ڳئی ہے میرے خیال دے، تے اڄ مزہ آوݨ والا ہے۔ ہاں زاہد میاں، ماشاءاللہ تیار تھی ڳئی ہے، ہݨ چیک کرو تے ساکوں ݙساؤ بھئی کیویں بݨی ہے۔ اقبال میاں تساں وی چیک کرو، زاہد میاں تساں وی چیک کرو۔ اے سر اساں چا گھدی ہے، ہݨ اساں چیک کروں۔ آہا۔ بڑی وی آئی پی بݨی۔ وی آئی پی سر۔ بڑی وی آئی پی۔ میں کہنا، ٹیسٹی، ہوٹل توں بڑی وی آئی پی بݨی پئی ہے۔ زبردست۔ Out class. باقی جیویں تساں ݙیہدے پئے وے، ساݙی کڑھائی تیار تھی ڳئی ہے۔ جیڑھے بھرا نے کھاوݨی ہووے، آ ڄلے، ست بسم اللہ۔ باقی ساݙا نادر عباس ورکر ولاگ چینل کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔